درود بیننده گرامی، طاهری سفر هستم و تا 15 دقیقه دیگر در برنامه خبری و تحلیلی اخبار آزادی همراه شما. نخست نگاه بس سرخط چندی از خبرها. مقامات روسیه ادعا دارند که فقط یکی از گمانبران حمله به کراکوس به همه گناه‌های خود اقرار شده و اظهار پشیمانی و ندامت کرده است. مرگ 2 آذری‌تبار در جریان عملیات ماموران FSB در شهر یکاترینبورگ رابطه‌های روسیه و آذربایجان را تیره کرد. صاحبکاران در تاجیکستان در تقویت پاسبانی مرز با افغانستان ناآرام سهم می‌گذارند. با اختیار خود و یا دستور مقامات؟ صاحبکارا اشهر دوشنبه اومدن اینجا ساخته دادن. ما نظارت می‌کنیم، دستگیری می‌کنیم. خبرگزاری دولتی تاس در روسیه میگوید فقط یکی از گمانبران اساسی به حمله تروریستی در کراکوس تمام گناهاش را اعتراف و از عملکردهایش اظهار پشیمانی کرده است. این خبرگزاری در چند روز است که جزئیات پرونده حمله پرقربانی به این تالار کنسرتی در کنار مسکو را نشر میکند، ولی هیچ چیزی از گفته وکیلان دفاع مهاجران تاجیک نیاورده است. جزئیات در گزارش مولا رجب یوسفی. خبرگزاری دولتی تاس روز 3 ایون نوشته است که با اعترافات فریدون شمس‌الدین از پرونده او آشنا شده است. تاس نوشته است که به گناهش کاملا اعتراف کرد و از کردهش پشیمان است. به نوشته خبرگزاری 3 گمانبر دیگر به جنایت، محمد صابر فیضوف، سید اکرم رجب‌علی زاده و دلیرجان میرزایف، اگرچه به گناه خویش اقرار شدند ولی از کردهشان اظهار پشیمانی نکردند. فریدون شمس‌الدین را با امر دادگاه مسکو شب 24 مارس با اتهام انجام عملیات تروریستی بازداشت کردند و گفتند او چند روز قبل از حادثه از ترکیه به مسکو آمده است. نظر وکیل دفاع فریدون شمس‌الدین در این خبر آورده نشده است، اما شیوه بازداشت و لطکوب بیرحمانه 4 مهاجر تاجیک بعد حمله سبب خشم مردم شد و این شبهه و گمان را برانگیخت که شهروندان تاجیکستان زیر شکنجه گناه ناکرده را به گردن گرفتند. ماموران امنیتی روسیه وقت بازداشت گوش یک از متهمان را بریده و دیگری را به حد زده بودند که در عرابه معیوبی و بیهوش و بیاد به دادگاه آورده شد. دیگری را پارچه از سلفان در گردن آورده بودند که عمدتاً برای نفسگیر کردن استفاده میبرند. در حمله تروریستی به تالار کنسرتی کراکوس در کنار مسکو در 22 مارس سال گذشته 149 نفر کشته و 609 کسی دیگر مجروح شدند. در عموم مقامات روسیه 19 نفر را به انجام این حمله متهم میکنند و اکثر آنها شهروندان تاجیکستان هستند. گروه به نام دولت اسلامی در آن زمان مسئولیت این حمله را به عهده گرفت، اما هفته پیش خبرگزاری تاس نوشت که این حمله را با امر خدمات مخصوص اوکراین انجام دادند، ادعایی که این کشور رد کرده است. حمله تروریستی به کراکوس جامعه تاجیکستان را وحشت زده کرد و بعد آن مقامات روسیه به عملیات گسترده و آلوده با بدرفتاری به ضد مهاجران تاجیک آغاز کردند. و بازداشت گروه از آذری‌ها در شهر یکاترینبورگ رابطه‌های روسیه و آذربایجان را تیره کرده. در 3 روز گذشته در شهر یکاترینبورگ 6 نفر را که با هم خویش و تبارند با اتهام قتل‌های فرمایشی دستگیر کردند. عملیات بازداشت که روز 27 میون در چند خانه در شهر صورت گرفت با مرگ 2 نفر پایان یافته است. همکارم خیرامان بقازاده این موضوع را پیگیری کرد و در استودیو با ماست. خیرامان، چرا این پرونده سر و صدای زیادی هم در روسیه و هم آذربایجان به پا کرده است؟ ظاهراً شیوه عملیات بازداشت و پیامدهای غیر انتظاری آن سببی در سرخط خبرهای آذربایجان قرار گرفتن این حادثه شده است. در جریان عملیات بازداشت گروهی از گمانبران به قتل‌های فرمایشی که ماموران خدمات امنیت فدرالی روسیه روز 27 میون در یکاترینبورگ انجام دادند، 2 برادر هلاک شده است. عملیات در خانه‌های صورت گرفت که اهل خانواده سفروف‌ها و مالک یک قهوه‌خانه معروف آنجا زندگی می‌کردند. بنا به گزارش‌ها برادران حسین و ضیاءالدین سفروف‌ها در جریان عملیات به هلاکت رسیدند.
расонаҳои Русия аз қавли мақомоти интизомӣ навиштанд ки гӯё ҳангоми боздошт аҳволи ин ду бародар бад шудааст ва онҳоро барои муолиҷа ба бемористон бурданд. Ба қавли ин манбаъ дили бародарон аз кор мондааст. Аммо Сайфиддин Ҳусейнлӣ, бародари дигари онҳо, ба расонаҳои Озарбойҷон гуфтааст ки маъмурони ФСБ бародаронашро ваҳшиёна азобу шиканҷа дода куштанд. Ҳамаи ин афрод ба гуфтаи мақомоти Русия ба як идда қатлҳои фармоишӣ аз соли 2001 то 2011 муттаҳам мешаванд. Бародарон соҳиби қаҳвахонаи бо номи Каспий буданд ва ба навиштаи расонаҳои Русия дар гузашта номи он бо ҷиноятҳое аз ҷумла тирандозӣ дар қаҳвахона дар сархати хабарҳо қарор гирифта будааст. худи бародарон Ҳусейн ва Зиёддин Сафаровро соли 2001 ба қатли Юнус Пашаев, як ҳамватани худашон, муттаҳам мекарданд, вале парванда фаротар аз ин иттиҳом нарафтааст. хиромон, мақомоти Озарбойҷон дар робита ба ин масъала ва боздошти гурӯҳи озариҳо дар Русия чӣ вокуниш нишон доданд? рӯзе баъд аз амалиёт вазорати умури хориҷии Озарбойҷон бо нашри як баёнияи расмӣ аз қатли шаҳрвандони худ дар Русия изҳори нигаронӣ амиқ кард ва аз мақомоти ин кишвар хост парвандаро фавран ва одилона таҳқиқ карда гунаҳгоронро ҷазои сазовор бидиҳанд. баъдан Пётр Волковых, кордори сафорати Русия дар Бокуро, ба ҳамин вазорат хонда эътирози расмии кишварро ба ӯ расонданд. дар баёнияи расмӣ дар ин бора омадааст ки дар ҷараёни амалиёт 2 озарӣ ваҳшиёна кушта шуданд, чанд нафар ҷароҳатҳои сахт бардоштанд ва 9 нафар дастгир гардиданд. имрӯз ҳам хабар расид ки тамоми чорабиниҳои фарҳангии Русия ки қарор буд дар Озарбойҷон сурат бигирад, лағв шудааст. сабаби ин ҳам ба гуфтаи вазорати фарҳанги Озарбойҷон амалкардҳои ҳадафмандонаи мақомоти интизомии Русия ба зидди озариҳо дар Екатеринбург аст. ҳамзамон бо ин парлумони Озарбойҷон тасмим гирифтааст ки ҳайати худро ба нишасти муштараки Маҷлиси Миллӣ ва Шӯрои Федератсияи Русия нафиристад. дар баёнияи парлумон дар ин бора омадааст ки сабаби даст кашидан аз ширкат дар ин нишаст амалкардҳои намоишкорона ва ғайриқонунии мақомоти интизомии Русия аст ки боиси марги озарбойҷониҳо шудааст. сухангӯи вазорати корҳои хориҷии Русия Мария Захарова гуфтааст, мақомоти интизомӣ шаҳрвандони Русияро ки зодаи Озарбойҷон мебошанд, барои ҷиноятҳои онҳо дар солҳои пешин боздошт карданд. ташаккур. ҳамкорам Хиромон Бахозода дар бораи як амалиёти маъмурони амниятии Русия суҳбат мекард ки бо марги 2 озари табор ва бад шудани муносибатҳои сиёсии Русия ва Озарбойҷон анҷомид ва бино ба хабари тозатарин мақомоти интизомии Озарбойҷон дар дафтари Спутник хабаргузории давлатии Русия дар Боку тафтиш анҷом доданд. дар Тоҷикистон сар аз пагоҳ 1 июл зоҳиран қимати телефонҳои ҳамроҳ болотар меравад, зеро як қарори нав ҳукм иҷро мегирад. масалан, агар имрӯз як телефони ҳушмандро бо қимати 2 ё 3000 сомонӣ бифурӯшанд, аз моҳи июл қимати он на камтар аз 3600 сомонӣ хоҳад буд. ҳамкорони мо дар душанбе дар бораи сабабҳои боло рафтани қимати телефонҳои ҳамроҳ ва оқибатҳои он барои муштариён оддӣ гузориш омода карданд ки ҳамроҳ мебинем. тоҷирони дуконҳои телефон нигаронанд ки ҷорӣ шудани боҷи 20% барои воридоти телефонҳои ҳамроҳ моли онҳоро қиматтар хоҳад кард. боҷи нав бо қарори ҳукумат шурӯъ аз 1 июл ҷорӣ хоҳад шуд. дар иттилоияи расмии хадамоти гумруки Тоҷикистон омадааст, боҷи гумрукӣ ҳатто аз телефонҳое ситонида мешавад ки одамон барои истифодаи шахсӣ аз хориҷи кишвар меоранд. تغییر ساعت شده تقریبا ایمیل شد ایمیل دبولش زمش دبول نر همه چیز زیاد چیز دبولش زمش در میگیره میشه تاثیر میرسونه موقتا بعد با جوش میگیره طوری میشه خیلی با چکلی همونجا هم موقتی میشه سعودوس میشه خیلی با جوش میگیره میشه با رفتن воридоти телефонҳои ҳамроҳ бори чандум аст ки зери боҷу пардохтҳо меафтад. шурӯъ аз соли 2023 барои овардани телефон ба Тоҷикистон аз ҳар дастгоҳ 14% андоз ва арзиши иловашуда вобаста ба арзиши телефон ва $10 боҷи гумрукӣ ситонида мешуд.
تنها بعد سپردن این مبلغ رقم ایمیل تلفن ثبت و دستگاه در تاجیکستان کار میکند. با اطلاع خدمات گمرک از تلفن‌هایی که ارزش آنها تا $100 ایالات متحده آمریکا است، $10 خراج گمرکی ستانیده نمی‌شود. ساکنان نگرانند که از حالا نرخ تلفن در بازارهای تاجیکستان خیلی بالا رفته است و انتظارند که با جاری شدن باج 20% نرخ آن به طور جدی بالا خواهد رفت. وزن‌تر میشه مردم تلفن خرده وزن میشه. خوش به همین وزن نه. مردم همیشه زورش نمیرسه. باید با وزن‌تر میشه. او قیمت را با قیمت شاید بو نمیدونیم چی کنیم. مقامات تاجیکستان از جمله خدمات گمرک شرح ندادند که هدف از جاری کردن باج گمرکی برای تلفن‌ها چیست. مقامات بارها از جستجوی منبع‌های نوی ستانیدن مالیات برای پر کردن بودجه صحبت کردند. بودجه تاجیکستان اصلاً از حساب انداز، جریمه و باج‌های گمرکی پر می‌شود. سالهای اخیر در کشور چند پرداخت حتمی دیگر از جمله برای نابود کردن ماشین‌ها یا اوتیلیزاسیا جاری شده، حجم جریمه‌ها نیز بالا برده شد. صاحبکاران نیز بارها از گرانی مالیات شکایت کردند. در مرز تاجیکستان با افغانستان که از بزرگترین تولید کنندگان مواد مخدر در جهان به حساب می رود، پاسگاهی نوی بنیاد کردند. مرز دو کشور که بیش از 1300 کیلومتر را تشکیل می دهد، یک راه قاچاق هروئین و افیون و تریاک به حساب می رود و مناطق خطرناک و آسان گذر هم زیاد دارد. پاسگاه را این دفعه به گفته مقامات صاحبکاران با اختیار خویش ساختند. محمود جان رحمتزاده گزارش می دهد. دیدبانگاه نوی تاجیکستان در مرز با افغانستان در ناحیه 5 آن را صاحبکار محلی جمشید حصاری زاده ساخته است. وی میگوید این دیدبانگاه را برای حمایت مرز کشور و تأمین امنیت و آسودگی شهروندان بنیاد کرده است. اقدام گرفتم که به مقصد حمایت سرحد دولتی برای مرزبانان پست سرحدی با چنین شرایط خوب به استفاده دهم. سالهای اخیر تاجران و صاحبکاران هرچی بیشتر به ساختن پاسگاه‌های مرزی جلب کرده می‌شوند. پیش از دیدبانگاه 5 در فرخار هم یک پاسگاهی نو ساخته شد. این پاسگاه در موضعی معروف به 18 گردشه در مسیر 5 قرار دارد. هر شخصی که از ناحیه 5 به فرخار یا برعکس حرکت می‌کند باید حجت هویتش را با خود داشته باشد. در حکومت ولایت ختلان گفته بودند که چندین دیدبانگاه با کمک صاحبکاران ساخته شده است. از جمله رئیس ناحیه فرخار با کمیش 4 مورد را نامبر کرده بود. 4 صاحبکار رو ساختن. صاحبکار رو اشهر دوشنبه اومدن اینجا ساخته دادن. ما نظارت میکنیم، دستگیری میکنیم. از طرف ما همین نظارت و دستگیری و همین اخبارات رو میدادیم که این در حقیقت ساختمان رفته است یا نه. حالا اکنون هر فرد که به این ناحیه‌های مرزی میرود باید از پاسگاه‌های مرزی گذرد. ساکنان کلانسال میگویند در 30 سال استقلالیت و حتی در زمان شوروی در این موضع پاسگاه‌های مرزی وجود نداشت. گفته می شود این دیدبانگاه‌ها در پس منظر افزایش قاچاق در منطقه پیدا شد. در چند روز اخیر مقامات از مصادره صدها کیلو مواد مخدر در اینجا خبر دادند. پاسگاه‌های نو نتیجه نظر است می‌دهند، اما معلوم نیست صاحبکارانی که آنها را می‌سازند در عوض چی امتیاز به دست می‌آورند. مقامات این موضوع را شرح نمی‌دهند و خود صاحبکاران هم در این باره چیزی نمی‌گویند. و وزارت امور داخلی تاجیکستان جزئیات صدمه مرگبار نقلیاتی را اعلام کرد که در نتیجه آن 7 نفر جان دادند. در بیانیه رسمی وزارت که روز 30 ایون نشر شد آمده است در صدمه نقلیاتی روز 28 ایون در شهرهای دوشنبه خوجند 2 شهروند ازبکستان جان باخته، یکی دیگرشان زخمی شده است. و قول وزارت سبب صدمه و عقب ماشین دیگری برخوردن و از راهش خارج شدن ماشین محمدی خالبیف شهروند ازبکستان بوده است. در این حادثه که در قلمرو ناحیه مسجح رخ داد، 2 نابالغ دیگر، یکی 8 و دیگری 15 ساله زخم برداشته بیماری بستری شدند. در بین قربانیان فلاکت هم یکی 8 ساله و دیگری 15 ساله بوده است. هلاک شدگان از تاجیکستان اکثرا ساکنان شهر استقلال بودند. این فلاکت دومین صدمه مدهش مرگبار در ولایت سوخت در طول کمتر از 1 ماه است. روز 29 می در یک صدمه شبیه دیگر در ناحیه جبر رسولف 6 نفر جان باختند. به اعتنایی به قاعده‌های حرکت، راه‌های نیمه ویران، سرعت بلند از سبب‌های اساسی مرگ و میر در راه‌های کشور دانسته می‌شود. اخبار آزادی اینجا به پایان رسید. سپاسگزاریم که تا این لحظه همراه ما بودید. خبر و گزارش‌های بیشتر را می‌توانید در وبسایت azadi.org بخوانید و ببینید و همین گونه در صفحه‌های ما در اینستاگرام، فیسبوک، تلگرام و تیک تاک. اگر شما هم خبری دارید با ما بنویسید. تا دیدار در برنامه‌های دیگر.